سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. تسمية. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا عبده ورسوله. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا دعاء قنوت. اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع وندب من يبجرك. اللهم إياك نعبد وإياك نصلي ونسجد وإليك نستغفر ونخبد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك من قفال ملحق. ما شاء الله. وغنات درتيادي أحمد या मेरे अल्लाह या मेरे अल्लाह या मेरे अल्लाह मेरे किस्मत जगाने को खुदा का नाम काफ़ी है हज़ारों गम मिटाने को खुदा का नाम काफ़ी है या मेरे अल्लाह या मेरे अल्लाह या मेरे अल्लाह जो पूजा गमली वाली ने कहा सिद्दीक
भरने मेरे सारे घराने को। खुदा का नाम काफ़ी है या मेरे अल्लाह, या मेरे अल्लाह, या मेरे अल्लाह। माशाल्लाह माशाल्लाह। मैं देव गटल हा।